باهي. Donc نعملو un petit récap باش تقولوا لي كيفاش عندي un pointeur P qui pointe sur A, comment je peux avoir l'adresse de A. عندي P un point. Comment? والله ما صوتك يقصر يعني عاود لي. أقصد عندي un pointeur P يبوانتي على A, pointe على الفاريابل A. d'accord. كيفاش شنو الانستركسيون اللي نكتبها اللي نجم ناخذ بها l'adresse de A. معناها je veux afficher l'adresse de A. donc باش نكتب printf شنو؟ quelle variable؟ الA. donc صحيت كذا الفاصون الاولانيه اللي نعملوا printf pourcentage d ainsi de suite l'affichage هذاك et j'affiche le commercial A. donc on باش afficher l'adresse de A. d'accord. la deuxième façon elle est à travers le pointeur, donc juste j'affiche P puisque P pointe sur A, donc directement P fait l'adresse de A. d'accord. donc pour afficher le commercial A, soit j'affiche le P. on a P. d'accord. t'as vu qu'atteigne l'instruction اللي نجم ياخذ بها la valeur avec P pointe sur A comme Madame P pointe sur A comme valeur de A. oui. مدام مانيش نسمع فيك بالكدا. oui نسمع فيك. ça va صوتي واصل ولا لا؟ ça va. problème عندي أنا. قلت لك عندي un pointeur P qui pointe sur A. منها A باش تحط عليها un pointeur P. شنو أعطيني instruction une solution pour avoir la valeur de A. شوف ال A قداش فيها comme valeur. donc قبل كيفاش كنا نعملو pour avoir la valeur de A sans passer par les pointeurs. donc قبل باش ناخذ la valeur de A نعملو printf بعدين هي entier printf la valeur de A égale pourcentage D et نعدي comme paramètre A. هكا ولا؟ t'as vu باش نشوفوا la solution اللي تعطيني la valeur de A en utilisant les pointeurs. donc je dois afficher étoile P. d'accord. oui madame. مفهومة. donc باش ناخذ la valeur de A soit j'affiche A comme variable simple soit j'affiche le étoile P تعطيني la valeur اللي pointe عليها le pointeur P. d'accord. donc نمشيو نكملوا الكور قدامكم le partage. oui madame. oui. مجدي t'es là؟ مجدي. شيماء. شيماء. سلمى. oui madame. oui madame. oui mais c'est clair le contrôle فيها. c'est clair. bonjour. bonjour.
Donc, pour obtenir l'adresse d'une variable, on utilise l'opérateur et commercial précédant le nom de la variable. Donc, il y a un code block, le code block, l'adresse de A. Donc, pour avoir l'adresse A entier et pour avoir l'adresse de A, donc je peux écrire printf et commercial, printf la valeur, l'adresse de A plutôt, égale un pourcentage D égale et commercial A. D'accord? Donc, tu as vu qu'elle a je تحط عليها un pointeur. نجم نعملها de deux façons. Donc, je déclare la façon l'année, نعمل la déclaration de A, بعد كده déclarer un pointeur et avec l'initialisation, donc la valeur initiale je نحطها له au moment de l'initialisation هي ال commercial A. Et commercial A هي l'adresse de A. معناها la valeur خاطر هو عندي étoile, la valeur نتاع le pointeur هي l'adresse de A. Autrement, P pointe sur A. D'accord? Ou bien je déclare le A, je déclare le pointeur نتاعي et هوني P nombre معناها le pointeur اللي هي normalement P nombre قلنا تعطيني l'adresse de A. بيديك كي الكيستيون الاولانيه اللي قلتها لكم دونك قلت لكم باش ناخذوا l'adresse de A, donc soit j'affiche A commercial A, soit j'affiche P من غير حتى opérateur. Donc P nombre هذه هي l'adresse de A, reçoit l'adresse de A. D'accord? Donc on est la valeur مش la valeur initiale, mais j'ai affecté l'adresse de A في le pointeur نتاعي معناها P pointe sur A. D'accord? Donc إذا كان عندي variable A نحب نعمل عليها un pointeur, نجم نعملها soit بالفاسون هذيا soit بالفاسون هذي. Donc P nombre désigne une variable pointeur initialisée à l'adresse de la variable A de type int, معناها P pointe sur A. دونك هي سكانيف ديما وقت قلت لكم كنت تذكروا السمستر الاولى اللي الاي كوميرسيال في سكانيف نعملوها pour réserver une case mémoire, donc c'est pour avoir une adresse في الميموار. هذيك علاش هي le scanf a besoin de l'adresse de chaque paramètre pour pouvoir lui attribuer une nouvelle valeur. donc لازم عنده adresse باش اذا كان باش تبدل بالفالور ولا تحط له فالور جديده ولا حاجه directement il accède للادريس هذيك ويبدل الكونتوني نتاعها. هذاك علاش لازم الاي كوميرسيال غاديك باش يميموريزي بها l'adresse de la case en question. دونك هذا الاكزامبل تاع المره اللي فاتت مفهوم ولا نعاود نفسره لكم؟ مدام عاودين. باهي دونك قلنا l'autre fois et l'opérateur étoile يعطيني la valeur de la case اللي بوانتيت عليها. d'accord? طيب كي كنا نقولوا l'opérateur est commercial يعطيني l'adresse de la variable. Donc, étoile, l'opérateur étoile يعطيني la valeur de la case اللي بوانتيت عليها. هوني عندي int a égale à 10, le départ معناها int a égale à 10 و b égale à 50 وعندي un pointeur p déclaré ما يبوانتي على حتى adresse, donc juste déclaration d'un pointeur p. d'accord? تاويك ال p شردو يبوانتي على مدام oui مدام انت تقدم في الباج الاولى بدلتش الباجة c'est bon بدلت d'accord سي بون مدام. باهي قلنا هنا حاطين شو اسمه البوانتور بي بوانتي على لا فاريابل A, donc P reçoit et commercial A معناها autrement P باش ياخذ l'adresse de A, donc P pointe sur A. باهي بالانستركسيون هذه B reçoit étoile P. شكون نقولوا على الإيتوال؟ شنو تعطيني الإيتوال؟ étoile P تعطيني هي ديجا مكتوبة في الديابو هذه le contenu وين هي؟ voilà. Pour avoir accès au contenu d'une adresse, معناها contenu d'un pointeur. معناها باش يعطيني la valeur نتاع l'adresse اللي بوانتيت عليها. donc B reçoit étoile P معناها نمشي ناخذ la valeur اللي بوانتي عليها ال P
la valeur de la case اللي pointée عليها ال B, ou la valeur de la variable اللي pointée عليها ال B, le P, ونفكتها في ال B. Donc P هوني pointée على A, معناها étoile P c'est la valeur de A. Vous pouvez noter اللي étoile P هي la valeur de A. Donc ناخذ la valeur de A ونحطها في ال B. Donc ال A قداش فيها؟ فيها 10. هذيك علاش هوني ال B هي ولات 10. D'accord? Tawika, étoile P reçoit 20, donc étoile P هي شنو؟ A. ال A صحيتك. Donc la valeur de A باش تاخذ 20. هذيك علاش هوني ال A ولات 20. D'accord? Donc هكا هوني étoile P et A désignent le même emplacement en mémoire et étoile P peut être utilisée partout où on peut écrire. معناها إذا كان تحب تبدل une fois عملت pointeur وتحب تبدل la valeur de A نجمو نكسيديو بالإيتوال P ما عادش نكسيديو بال A. ديجا شفتوا l'autre fois كعملنا في الكود بلوكس كي إيتوال P وقتها ما زدناها 1 ولا 2 ولا اللي هو وعملنا l'affichage de la valeur A لقيناها automatiquement تبدلت. Claire? Oui, madame. Bien. T'as vu que je fais la priorité des opérateurs étoiles et commercial. Donc, quand d'accord في السمستر الأولى قلنا لحظة نشوف شكون دخل في السال داتونت. مجدي مش elle était là. باهي قلت لكم كنت تذكروا في السمستر الاولى كي شفنا لي زوبيراتور قلنا فما بريوريتي بيناتهم يعني فما بريوريتير فما اوبيراتور بلو بريوريتير كو لي زوتر وقتها قلنا باش اذا كان نحب نابليكي باغ اكزومبل عندي لو بلوس و الفوا اذا كان نحب نابليكي لو فوا قبل لازمني نحط لي بارونتيز ذكرتوا داكور T'as vu que tu la priorité mais bien l'opérateur étoile et commercial. Donc, ces deux opérateurs ont la même priorité que les autres opérateurs unaires. Donc, pour un opérateur unaire, ou l'opérateur, il y a un seul paramètre, un seul opérant. Autrement, par exemple, le plus, les initiales A et B. D'accord? معناها le plus ماهوش opérateur unaire خاطر لازم نعطيه deux opérants. Par contre, باش نعمل l'incrémentation ولا l'incrémentation نعطي un seul paramètre. Par exemple, نعطي باش نعمل l'incrémentation de A plus. Donc le plus هذيك خذيت paramètre برك خذيت variable بركة. Donc هي opérateur unaire. D'accord. Donc le commercial ou l'étoile موجودين في نفس الكلاس نتاع les opérateurs unaires كيما le plus le moins والا le non العكس معناها البار et commercial le non. D'accord. Donc dans une même expression les opérateurs unaires sont évalués de droite à gauche. Donc نعمل l'exécution de la partie droite puis نعمل l'affectation. باهي معناها هوني عندي الانستركسيون هذه ان بوينتور بي بوينت ا دونك بي باش نحط فيه لادريس على الاكس بلوتو بي باش ياخذ ايتوال اكس معناها بي ان بوينتور كي بوينت سور لا فالور اكس سور لا فاريابل اكس دونك باش ناخذ y reçoit étoile plus 1 donc c'est équivalent y reçoit x plus 1. قلنا étoile P تعطيني la valeur اللي pointée عليها. Donc l'étoile P هذه هي ال x. Donc x plus 10 يعمل l'affectation في l'étoile P. l'étoile P هي ال x. هوني étoile P plus égale 2 معناها étoile P القديمة نزيدها 2 et je l'affecte في l'étoile P. Autrement x القديمة نزيدها 2 et je l'affecte في x خاطر étoile P هي x. تاويكا
plus étoile P. Donc, on a plus, c'est opérateur unaire. معناها اللي بعد le plus هو الفاريابل نتاعي اللي ولا هو l'opérand اللي باش نابليك عليه l'incrémentation. Donc, c'est équivaut à plus x. خاطر étoile P كالعادة هي la valeur de x. تأويك عندي étoile pardon. Donc, étoile P plus. كان ما حطيتش لي بارونتيز باش تولي عندي erreur. علاش erreur؟ شكون يقول لي تولي عندي علاش تولي عندي erreur si jamais ما نحطش لي بارونتيز؟ يا جماعة مش يولي الإطوال يحسبها فوا مدام؟ لا، خاطر يعرف اللي فوا لازم يعطيها دو زوبيروند باش تولي صحيحة. دونك على خاطر قلنا لي زوبيراتور هذيك سون دو لا ميم كلاس، معناها ما عادش يعرف شكون لو بلو بريوريتير. خاطر هذيك الإيتوال معناها والبلوس هما دو لا ميم كلاس، ماش باش يعرف شكون اللي يتبقى قبل. دونك هذاك علاش لازم نحط البارونتيز بور فورسي اللي البروغرام تاعي ولا الكومبيلاتور نتاعي اللي باش ياخذ لا فالور دو بي اللي هي ايتوال بي اللي هي لا فالور دو اكس puis يعملها انكريمونتاسيون. داكور. Donc, le pointeur nul. Donc, alors, on peut indiquer qu'un pointeur pointe nulle part. Maintenant, pointe autrement. On utilise l'identificateur nul. On doit inclure studio.h ou stream.h. Donc, soit نستعمل bibliothèque نتاعي studio.h العادية وإلا نجم نستعمل la bibliothèque stream.h. Alors, on peut aussi utiliser la valeur numérique 0 pour déclarer un pointeur nul. Donc, soit نعمل int étoile p reçoit 0, soit نعمل p égale à nul اللي هي باش نعمل هنا الكونديسيون. معناها إذا كان باش ناخذ un pointeur p نحط له la valeur 0, c'est équivalent à p égale à nul. Donc, je vais tester إذا كان p est un pointeur nul باش نافيشي p pointe nulle part. D'accord? معناها باش نعمل un pointeur nul soit نعمل étoile p reçoit 0, la valeur de p reçoit 0, soit نعمل p reçoit nul. Donc, pointeur et tableau. L'autre fois, comme l'utilité la plus importante dans les pointeurs, elle est le gaspillage de la mémoire. Quand on comme nous déclarer un tableau في 100 cases, نستعمل منهم كان 10 وإلى 20. Donc, les cases الآخرين اللي réservées هذوكم باش يقعدوا réservés وحتى حد ما نجم يستعملهم. Par contre, هما فارغين. D'accord? قلت لكم اللي les pointeurs ça facilite ولا يجي comme solution للحكاية هذيا. خاطر يعمل la location dynamique. Donc, نشوفوها كي نقدموا شوية في الكود. Donc, chaque opération avec des indices de tableau peut aussi être exprimée à l'aide de pointeurs. Comme nous l'avons déjà constaté, le nom d'un tableau représente l'adresse de la première composante. Donc, باش نعمل un tableau وباش نحط عليه un pointeur. Donc, directement, le pointeur هذيك باش ياخذ l'adresse de la case et l'indice نتاعها 0. معناها il va pointer على la première adresse اللي فيها A du 0. خاطر قلنا في السي التابلو نبداو بالزيرو l'indice نتاعهم. Donc, on est int A égale à 10. Int A à 10, j'ai déclaré un tableau A في 10 cases. J'ai déclaré un pointeur. P reçoit A. شنو معناها؟ خاطر هوني un tableau. ما حطيناش الاي كوميرسيال كانت لاحظوا كيفاش عملت البوينتور على التابلو. Donc, équivalent à P. C'est équivalent à P reçoit l'adresse de A de 0.
معناها إذا كان عندي un tableau باش نحط عليه un pointeur soit نبوانتيه explicitement على A de 0 A de 0 هذه une case معناها عبارة une variable simple هذيك علاش نحط هوني ال A commercial كيما قبيل حطينا P égale A commercial X par exemple معناها P pointe على X إذا كان باش نعمل d'une façon explicite donc نحطو automatiquement يدخل l'adresse de la première case والاخرين نجم نديتكتيهم automatiquement les autres adresses soit كي نكتب P égale A ال A avec A معناها البوينتور نتاعي باش يبوينتي وحده automatiquement على la première case d'accord دونك يا ريت نشوفوها على الكود بلوكس من بعديك باش تكون بلو كلير adressage des composants d'un tableau ou bien adressage des cases d'un tableau. Donc, on a le pointeur, il pointe à la première case. Donc comment je peux adresser, avoir les adresses des autres variables, des autres éléments d'un tableau et les autres cases du tableau. Alors, si P pointe sur une composante quelconque d'un tableau, alors P plus 1 pointe sur la composante suivante. معناها إذا كان ال P pointe par exemple على الكاز numéro 5 الكاز اللي l'indice نتاعها 5 كي نعمل P plus 1 pointeur plus 1 donc automatiquement باش يبوينتي على الكاز la sixième case. D'accord يا جماعة Oui, madame. اي واضح مدام. كلير اي واضح. B. Donc P plus I pointe sur la ième composante à droite de P et c'est logique معناها على خاطر هنا احنا باش نقدموا donc لازمنا نمشيو vers la droite. P moins 1 donc باش يعمل un recul باش ياخذ la composante اللي قبلها هذاك علاش يمشي vers la gauche. Ainsi après l'instruction P égale A هوني P égale A هذه معناها حطيت un pointeur على التابلو كي نعمل étoile P plus 1 donc شيخو هو اللي entre parenthèses le P plus 1 معناها l'indice خاطر l'indice de la case اللي la case P plus 1 اللي بوينتي على P plus 1 احنا اش قلنا احنا حطينا pointeur على A معناها البوينتور فيه l'adresse A de 0 كيكا كي نعمل P plus 1 باش تولي عندي A de 1 باش ناخذ l'étoile نتاعها معناها باش ناخذ la valeur ولا le contenu de A de 1 la première case la case de l'indice نتاعها 1 خاطر la première case هي A de 0 كيف هوني P plus 2 هو البوينتور يبوينتي على A معناها البوينتور فيه A de 0 كي نعمل P plus 2 باش تولي عندي A de 2 باش ناخذ l'étoile نتاعها باش ناخذ la valeur نتاعها et ainsi de suite. تاويكا P pointe sur l'élément A de I معناها أنا حطيته باش يبوينتي على كاز معينة مش باش يبوينتي من أول التابلو كي ناخذ P plus plus معناها P نجم نكريمونتي ونديكريمونتي لي بوينتور donc P plus plus P pointe sur A de I plus 1 مفهومة هذه؟ شكون يفسر لي علاش A de I plus 1 هوني؟ شكون يفسر لي علاش A de I plus 1 ثورة فسر لنا مادام حسب ما فهمت باش يبدا يقدم ديما يزيد بليس 1 اي هو منين يبدا هو 0 لا نحن حاطيناه بوانتي على ادريس على اون كاز الكاز لا ايام كاز معناها الكاز لانديس نتاعها اي مش كيما اللي كنا نعملوا فيها خاطر هوني انت ما تعطيوش كاز اوتوماتيكمون باش يبوانتي على الكاز لانديس نتاعها 0 لا بروميير كاز داكوغ نحن من الاول قلنا هو بوينت سور ليليمون ا دو اي معناها هو باش يبوانتي على الكاز لانديس اي كي باش تعمل انت بي بلس بلس دونك هو باش ياخذ اي بلس 1 داكوغ
هذاك علاش باش يولي بوانتي على الكاز لانديس نتاعها اي بلس 1 يعني باش نلقاو فيه لادريس دو لا كاز اي بلس 1 واذا كان نحبوا ناخذوا الكونتوني نتاعها دونك شنو لازمني نعمل هوني لازمني نزيد ايتوال هكا ولا لا وي باهي قلنا باش تولي عندي الايتوال والبلس بلس قلنا قبيل هما دو اوبيراتور دو لا ميم كاز دونك لازمني نزيد الايتوال ونزيد لي بارونتيز pour avoir la valeur de a de i plus 1 d'accord donc لازمني هذه ساعه نحطها entre parenthèses pour incrémenter le pointeur نتاعي et n'appliquer عليه l'étoile pour avoir la valeur de a de i plus 1 هوني p plus égale à n autrement p égale p plus n معناها باش نقدم n كاز autrement معناها انا ديجا في الكاز الانديس نتاعها الاي نزيدها ان كاز دونك نولي في الانديس a de i plus n والاخرين se font de la même par équivalence معناها كيما هوني قدمت بلس بلس نجم نعمل décrémentation moins moins دونك انا في الانديس اي باش نقص منه واحد دونك باش نولي الانديس اي موان 1 نقص دونك الانديس اي سي بون donc comme A représente l'adresse de A de 0 le pointeur يبوانتي ديما اذا كان انا ما نقولوش مين باش يبوانتي وحده باش يبوانتي على الانديس A de 0 على لا بروميير كاز donc A plus 1 étoile معناها قدمت البوانتور نتاعي باش يولي يبوانتي على بروميير كاز باش ناخذ الايتوال نتاعو اوترومون باش ناخذ ا دو 1 داكوغ هوني ايتوال ا بلس 2 معناها انا ديجا في البروميير كاز باش نزيد 2 كاز معناها باش نولي في الدوزيام كاز وبالايتوال باش ناخذ لا فالور ولا لو كونتوني اي انسي دو سويت. Alors, un pointeur est une variable, donc des opérations comme P égale à A ou P++ sont promises. Et les pointeurs, ce sont des variables. On applique les opérateurs logiques ou arithmétiques ou logique ou l'arithmétique. شنو آخر le type de les opérateurs? On a les opérateurs logiques, qui mal 1, 2 ou, on a les opérateurs arithmétiques, on a les opérateurs de comparaison, le supérieur ou l'inférieur, puisque les P sont des variables, donc les sont applicables à le P ou à la pointeur. D'accord? Le nom d'un tableau est une constante. معناها التابلو ماهوش الاسم نتاع التابلو مش لي زيليمون نتاع لي تابلو لي زيليمون نتاع التابلو سون دي فاريابل داكوغ باغ كونطخ لو تابلو لوي ميم اي اون كونستانت هذاك علاش ما نجمش نابليكي عليه لي زوبيراتور معناها ما نجيش ان تابلو نعمل له بلس بلس لا لي كاز نعمل لهم بلس بلس مي التابلو لا هذاك علاش قلنا لي زوبيراسيون كوم ا او سوا بي او بيان معناها لا فالور نتاع البوينتور نحطها في الا وإلا A++ sont impossibles على خاطر هما sont les tableaux ce sont des constantes. Clair? Donc soit un tableau A de type quelconque et I un indice d'une composante de A. معناها عندي un tableau A un tableau والI هو l'indice نتاع التابلو l'index نتاع التابلو ou bien l'indice نتاع التابلو إذا كان باش نحط عليه un pointeur donc نقول A désigne l'adresse de A de 0 هذه قبل ما نستعملوا لي pointeurs في l'adressage côté adressage نقول A معناها راني عندي A de 0 l'adresse de A de 0 A plus I, l'adresse de
A de I. علاش خاطر A déjà بدا من 0. هذه déjà l'indice نتاعها 0. Donc A plus I باش يعطيني la ième case. Étoile A plus I باش يعطيني le contenu et la valeur de la ième case. T'as vu que التابلو نتاعي باش نحط عليه un pointeur. P pointe sur l'élément A de 0. P plus I كنا نقولوا فيهم P plus I pointe sur l'élément A de I كالعادة خاطر البوينتور هو يبوينتي على 0. Donc P plus I باش نقدم I حسب le nombre de cases. I case voilà. Donc شوية اللي بوينتي على الكاز l'indice نتاعها ال I. Étoile P plus I باش ياخذ P plus I la ième case باش يعطيني la valeur نتاعها. Claire? شكون عنده question? Est-ce que vous avez réglé الحكاية نتاع les absences اللي صاروا نتاعكم les mercredis هذيك ما يجي حتى حد؟ خليت معاش زهرة هاني مشيت للإدارة باش تكلمهم. وقتي مدى؟ خاطر أنا ريت على طول العام شاك ميركردي سيونس نتاع ساعتين نقعد نمشي لل ER1 خاطر في التابلو نتاعي في الامبلوا نتاعي ER1 نقعد نستنى ما يجي حتى حد. وانتوما عندي نرجع شو اسمه الامبلوا نتاعكم نلقاها هي سيونس بار كانزين خاطر هذه سان كونترول كونتينيو معناها ماهيش كور. معناها انا نعطيكم الباز في نعطيكم لو نوسيون لي ديفينيسيون اي انسي دو سويت فوز ابليكي هذاك الكل في التي بي. دونك محطوط معاها ماتيغ اخرى ما عادش عنده عمر ظهر لي في السال اللي بجنبي كيف نلقى السال فارغه. بعديك كي وديت تلاقينا وقتها يا اخي قلتوا لي اللي عندكم السيونس نتاعي انا فوندغودي في لومبلوا نتاعكم. هذا قالوا لي صحابكم معناها. وانا قاعده اشاك فوا نعمل في ابسونس كوليكتيف اشاك فوا ما تجيوش دونك جو ديكلار في الاداره. هما ما همش كونتابيليزي مي يضيع برشا وقت في الكور اي بار لا سويت في التي بي. داكوغ. هو عندكم السيونس شنو وقتاش محطوطه نتاعي انا في اللوبلو نتاعكم؟ لا سيونس بار كانزين ميركردي. انتوما ما تجيوش ER1 ما تجيوش ستال ER1 شاك ميركردي مع ساعتين ما يجي حتى حد. هي بار كانزين معناها و اون باراليل مع ماتيغ اخرى. صحيح ولا؟ احنا جروب دي نكملوا 3:30 عن سي عمر نقروا تيدي العشية. ايوه تحضروا معناها خاطر نمشي للصاله اللي تقراو فيها التيدي كيف نلقاها في ليه مادام هو الساعة ذيك من ساعة لما ساعتين مرات يقرينا يكملنا معناها يكملنا التيدي ويخرجنا بعد ساعتين تقريبا ساعتين. اي ساعتين هي تبدا السيونس. فهمت؟ بحاتي لو انتوما فما جروب يكمل مع 3:30 في نوبلوا فما جروب مع ساعتين كيف ما يجي حتى حد. صحيح ولا؟ اي مدام. فوالا. دونك اوغوزمون اللي صار الكونفينمون والحكايات هذيا ما مش يحسبوا لي زابسونس معناها سينون معناها ما يهمونيش برشا لي زابسونس مي اون ا راتي بلوزيغ سيونس في الكور اي افيك سا لقيتكم ما قدمتوش في تي بي معناها صرتوا لي تابلو كهو. اي مدام. هو هذه ستان كونترول كونتينيو سيونس نتاعي انا كونترول كونتينيو هذيك علاش بار كانزين معناها جوست نعطيكم كيما قلنا احنا اللي تيدخل كبار وانتم فوز ابليكي في التي بي خاطر عندكم برشا وقت في التي بي. داكوغ مي سي با غراف تافيك لو مال يفي صحيح. باهي نكملو الوغ. La location dynamique قلنا déjà l'autre fois وعاودتها اليوم اللي les pointeurs جاو بشي comme solution la location dynamique معناها réserver 100 كاز ونستعمل منهم كان 3 وإلى 4 ولا un nombre limité معناها les كاز هذوكم الاخرين باش يقعدوا ضايعين gaspillés هكاكا. donc les pointeurs يخليني نعمل la location dynamique معناها à chaque fois نستحق variable نستحق voilà كاز نعملها la location تاعها réserver autrement. Donc souvent nous devons travailler avec des données dont nous ne pouvons pas
nous pouvons prévoir le nombre et la grandeur lors de l'écriture du programme. يعني ساعة تستعمل انت ان تابلو باش تعمل ان تابلو من الاول ما تعرفش انت قداش تستحق من كاز. نجم انت باش تخدم 200 كاز تقول يا برا يمكن عندي 200 كاز باش نستحق اي برا نديكلاري مثلا 300 هكا ال 100 زايدين هذوك باش يقعدوا ريزيرفيو ضايعين. داكور. Donc la taille des données est connue au temps d'exécution seulement. معناها هذه في par exemple انت باش تعمل par exemple باش نعملوا نتاع les étudiants باش نعملوا un programme باش يحسب لي les notes, les moyennes ou bien les notes de les étudiants. Donc, normalement, le nombre, il est connu à l'avance. كل مدير ولا كل إدارة ولا حد يعرف قداش عنده من étudiants. Donc, هذاك ينجم يديكلاري un tableau على حسب ما عنده étudianات. Par contre, كان في إدارة ولا حاجة باش يقبلوا دوسيات ولا اللي هو عاملين un concours ما يعرفش قداش من عبد مشارك. D'accord. Donc, tant qu'il y a des dossiers, فما un traitement à faire. Donc, هوني ما يعرفش قداش من كاز باش يمشي يريزيرفي un nombre كبير برشا وهذاك اللي يعمل gaspillage de la mémoire. D'accord. Donc, il faut éviter le gaspillage qui consiste à réserver l'espace maximal prévisible. حسب التوقعات كل يمكن تو يشاركوا مثلا 2000 كانديدا يمشي ديكلاري ان تابلو فيه 2000 كاس وهو réellement par exemple يشاركوا كان 300 ولا 400. Donc فما plusieurs cases gaspillées ضايعين هكاك. Donc le but, nous cherchons un moyen de réserver ou de libérer de l'espace mémoire au fur et à mesure que nous en avons besoin pendant l'exécution du programme. Donc لازمنا نلقاو une solution ou bien un moyen اللي يخليني ريزيرفي à chaque fois نحتاج دي كاز اي يخليني جو ليبر الميموار اللي ما استعملتهاش. معناها الميموار اللي ريزيرفيتها ما استعملتهاش اللي بيريها خاطر كما نعملش ليبراسيون دو لا ميموار كما قلت لكم باش يقعدوا ريزيرفي وفارغين ما نجمش تستعملها inaccessible autrement. Donc la mémoire sera allouée au temps d'exécution. هوني عندي un pointeur P de type caractère. Donc P pointera vers une chaîne de caractères dont la longueur sera connue au temps d'exécution. نعمل un pointeur à P معناها P باش يبوانتي على chaîne de caractères. اللونغور نتاعها ما نعرفهاش قداش خاطر chaîne de caractères هي un tableau réellement هكا ولا كيما نديكلاري un string كيما نجم نديكلاري un tableau de caractères. معناها كل حرف من الشين نتاعي باش ياخذ اون كاز. معناها هوني اوترومون عندي ان تابلو دو كاركتير. داكور. معناها بي باش يبوانتي على اون شين دو كاركتير والا بي باش يبوانتي على ان تابلو دو كاركتير اي لونغور نتاعها ما نعرفهاش. وقت ليكزيكسيون نعرف اللونغور. تو ديبون من الشين اللي باش يكتبها لي لوتيليزاتور. كي نعمل سكانير تو ديبون من لا فالور اللي باش يكتبها لوتيليزاتور. وقتها نجم نعرف لا تاي نتاع الشين نتاعي. داكور. هوني int étoile m de 10 معناها ديجا هذيا تابلو. داكور. Alors, et pareil, فما un problème technique. Donc, كنت تسمعوا فيه كنت نحكي اي معاك. معناها ما قصتش صوتي. اي مدام قص مادام ما فماش بارتاج. لا البارتاج خاطر خرجني اوتوماتيكمون. داكور باهي. Donc, on y a comme une matrice dont on connaît le nombre de lignes, le nombre de colonnes à déterminer ou à détecter lors de l'exécution. On a dit que les colonnes, on a la réservation.
هذيك هي l'allocation dynamique وقت اللي حاجتي je réserve. La fonction malloc et l'opérateur size of. Donc, il y a deux opérateurs. Nous utilisons l'allocation, deux fonctions plutôt. Nous utilisons l'allocation dynamique. Donc, la fonction malloc de la bibliothèque stdlib. إذا كان باش نعمل fonction باش نعمل allocation dynamique فوق البروجرام تاعي يبدا بديز include studio.h. إذا كان باش نعمل allocation dynamique تحتها هي لازم نزيد une autre clause dièse include stdlib.h standard library معناها la librairie standard. D'accord, nous aide à localiser et à réserver de la mémoire au cours de l'exécution d'un programme. وقت اللي أنا نعمل في l'exécution إذا كان حاجتي بالallocation réservée في وقتها. La fonction malloc fournit l'adresse d'un bloc en mémoire disponible de n octets. انت تعطيها قداش من اوكتي تحب تريزيرفي. D'accord, par exemple هنا l'allocation صار de 4000 octets. Cela fournit l'adresse d'un bloc de 4000 octets disponible لازم يكونوا déjà فارغين et l'affecte à t معناها تعطي البوينتور t ترد له disponible تحط له sous sa disponibilité 400 octets. S'il n'y a plus assez de la mémoire, T obtient la valeur 0, donc T بشي un pointeur nul. صحيح ولا؟ donc لازم تلقى له 400 octets disponibles, pas forcément يكونوا بجنب بعضهم، ما عادش حكاية الكونتيغو هذيك بجنب بعضهم في allocation dynamique، المهم يوفر 400 octets. d'accord. إذا كان ما بقاش 400 اوكتي دونك ما عادش فما allocation dynamique، ما عادش فما اكسي للميموار. هذاك علاش يولي تي باش ياخذ لا فالور زيرو، معناها شوني عندي ان بوينتور نول اللي حكينا عليه قبيله شوي. d'accord. Si nous voulons réserver de l'espace pour des données d'un type dont la grandeur varie d'une machine à l'autre، معناها إذا كان on peut se servir de size of pour connaître la grandeur effective afin de préserver la portabilité du programme. معناها malloc و size of الاثنين يخليوني نعمل allocation dynamique. size of ça garantit la portabilité. معناها مش كيما انت تعمل execution نتاع بروجرام على ماشين ويندوز كيما باش تعمل على الماكنتوش ولا على اليونكس ولا معناها فما لاكسي ميموار يتبدل من ماشين لماشين. اذا كان انت ديما تخدم على الفيرسيون ويندوز نجم تعمل malloc. اذا كان البروغرام تاعك لازم يكون بورتابل معناها انديبوندامون من سيستم ديكسبلوطاسيون اللي تصير عليه ليكزيكسيون نولي نستعملوا سايز اوف. كلير؟ جو باس ولا لا؟ ايوه واضح. كلير؟ مادام اني ما فهمتش. باهي عندنا دو فونكسيون malloc et size of هذوما نستعملوهم pour réserver de la mémoire au fur et à mesure نستحقوا في l'exécution. معناها إذا كانت حاجتي بميموار في الوقت نمشي ريزيرفيها. d'accord. donc malloc تاخذ en تشوفهم في التي بي هذوما. donc malloc تاخذ comme paramètre قداش من اوكتي حاجتي. par exemple انا باش نخدم بلي زونتيي هنا نقولها malloc 2 اوكتي ما هو ان اونتي على 2 اوكتي انا حاجتي ب 10 دونك 2 fois 10. d'accord. بين malloc هذيا تاع تريزيرفي لي قلنا لي كاز ميموار au fur et à mesure حاجتي بهم وقت l'exécution. في الاكزامبل نتاعنا malloc 4000 معناها لازمني ريزيرفي 4000 اوكتي وانا نعمل في l'exécution. لازم يلقى لي 4000 اوكتي سواء بجنب بعضهم والا ايباربي كل وحده في بلاصه ما يسالش، المهم يلقى 4000 اوكتي باش تصير الريزيرفاسيون نتاعهم. اذا كان ما لقاش 4000 اوكتي حتى اوكتي بركه ناقص داكوغ دونك تي باش يولي تاخذ لا فالور زيرو والا البوينتور نتاعي باش يولي ان بوينتور نول على خاطر ما فماش سوفيزامون ديسباس ميموار. معناها فما دي دوني باش يقعدوا ضايعين من غير اسباس ميموار معناها باش يصير بلونتاج تاع البروغرام نتاعي. d'accord. oui madame. باهي قلنا نجمو نستعملوا malloc والا size of الاثنين ينعملوا نفس الحكايه، الاثنين يريزيرفيو لي كاز ميموار وقت الاكزيكيوشن باش يعملوا لوكاسيون ديناميك ما عادش ريزيرفي بالبرشا ويقعدوا فارغين هكاك. دونك باش يعملوا لوكاسيون ديناميك.
اما لوك هذيا معناها تعمل لوكاسيون ديناميك هكا هذيا تعمل سايز اوف تعمل لوكاسيون ديناميك وتغارونتي لا بورتابيليتي معناها البروغرام نتاعي نجم نخدمو نكزيكوتيه على اي ماشين نجم نكزيكوتيه على لينكس على الماكنتوش على الويندوز فهمت ان بروغرام بورتابل قلنا لوتر في السمستر الاولاني هو انديبوندامون دو لا ماشين ما يهموش شنو عندي كوم سيستيم داكور Oui, madame. Voilà, donc MLOC au size of, ce sont deux fonctions. هي fonction أصح من opérateur. Donc deux fonctions يخليوني نعمل allocation dynamique. La différence بيناتهم اللي MLOC size of garantit معناها à part l'allocation dynamique il garantit la portabilité du programme تاعي معناها البروغرام تاعي sera exécutable على أي machine على أي système d'exploitation. Clair? Donc, libération de l'espace mémoire. إذا كان عندي un bloc de mémoire réservé au HCB, et nous avons déjà réservé tout avec malloc, nous pouvons le libérer à l'aide de la fonction free de la librairie stdlib. Déjà, nous avons malloc, comme on dit dans le programme, diz include stdlib.h. إذا كان réservé bloc ولا حتى كاس بركة réservé معناها bloc mémoire نجم ومنها معهاش حاجة بي نجم نليبيري avec la fonction free. Free تاخو entre parenthèses اسم pointeur. D'accord والبوينتور هذاك نحطو يبوينتي على البلوك اللي باش نعملو ليبيراسيون. Clair? À éviter, donc tenter de libérer de la mémoire avec free laquelle n'a pas été allouée à part malloc. إذا كان أنا عملت allocation بالmalloc مش بالmalloc معناها size of vaut mieux j'évite la fonction free ne change pas le contenu du pointeur. يقعد البوينتور يخدم على روحه كل شيء juste libérer les cases inutiles elle est déjà réservée وقعدوا هكاك. Il est conseillé d'affecter la valeur 0 au pointeur immédiatement après avoir libéré le bloc de mémoire qui y était rattaché. معناها بعد ما أنا libérيت البلوك هذاك vaut mieux نحطو يبوينتي عن nul معناها ياخذ la valeur 0 معناها باش نجم نستعملو على un autre bloc. Si la mémoire n'est pas libérée explicitement معناها إذا كان مش أنا عملتها explicitement avec la fonction free alors elle l'est automatiquement à la fin de l'exécution du programme. إذا كان استعملت malloc وما عملتش libération بالفري يقعدوا ريزيرفي اما اون فوا انت تكمل ليكزيكسيون باش تصير ليبيراسيون اوتوماتيك ماهيش اكسبليسيت. كلير؟ باهي Donc, traffic code blocks. Oui, madame. Donc, نعملو manipulation صغيرة على البارتي الأولانية اللي هي باش نعملو ان بوينتور باش نعملو ان تابلو وبعديك باش نحطو عليه ان بوينتور باش نشوفو لي زاكسي لي كاز ميموار. دونك كالعادة ديز include stdlib.h int main. دونك باش نديكلاري التابلو نتاعي int نسميوه تاب. يا جماعة تمليو عليا كيفاش نعمل ديكلاراسيون دان تابلو؟ كيفاش جو ديكلار ان تابلو؟ ما qualité بي تابلو؟
int étoile P بس تعمل بوانتور. لا قبل لي بوانتور نستعملوا تابلو عادي كيما عملتوا في التي بي. تحط تاب دو 20 ولا تاب دو 10 هاي مع الديمونسيون بتاعو انت واش تحب. صحيح. دونك لا ديمونسيون انيسيال قداش باش تريزيرفي من الاول معناها دون فاسون ستاتيك كيكا. باغ اكزومبل هنا جو في ريزيرفي 50 كاس اكزومبل. عندي لا تاي اللي خاطر انا باش نريزيرفي 50 كاس مي ريالمون باغ اكزومبل نستعمل كان 10 ولا 20 داكور. دونك الانكا لا تاي نتاع التابلو avec une condition اللي تاي تكون comprise entre معلش انا 10 et 15 معناها لازم التاي ما اقلش اكثر من 10 واقل من 15 داكور. دونك خرج ان ميساج لليوتيليزاتور printf يقولوا لي دوني مدام دوني لا فالور la taille كيف du tableau, la valeur de n ou la taille du tableau. D'accord? Ouais. Donc, أي valeur tapée par l'utilisateur لازم نقراها. Scanner. نقرا un entier et commercial n. l'adresse de e. Voilà. Donc, عندي عليها condition هذيك علاش نعمل do while. ما عرفتش هوني قداش النومبر ديكزيكسيون دو البلوك هذا في الدو وايل قداش النومبر ديكزيكسيون لو نومبر ديكزيكسيون مينيمال او مينيموم لا او مينيموم مره لا أغزر هو باش تقول له اعطيني لا فالور كومبريز انتر 10 و 15 دونك ينجم هو من اول مره يعطيك باغ اكزومبل 14 اللي هي فالور فيريفي معناها اكسبتي داكوغ. دونك ينجم من اول مره يعطيك فالور كيما انت تحب في الانترفال هذيك. دونك لو نومبر ديكزيكسيون مينيمال باش يكون 1 ينجم يقعد باغ اكزومبل يعطيك 20 بعد يعطيك 29 بعد يعطيك عدد اخرين ما يقعد يعاود برشا مرات حتى كش ناخذ فالور في الانترفال نتاعنا. دونك لو نومبر ديكزيكسيون au moins مرة بركة ولا sinon une fois d'accord. معناها البوكل هذه au moins ندخل لها مرة tout dépend من الفالور سيزي par l'utilisateur. donc قلنا الان نتاعي لازم تكون entre 10 et 15. شنو نكتب هونيا while n شنو علاش 10 و 15 مدام؟ نحن في الاكزامبل هكاكا باش ناخذوا الان التايم تاع التابلو ما بين 10 و 15. واضح. معناها تحط له ان انفيريور 10 و ان سوبيريور 15. ان انفيريور 10 صحيتك معناها نحكي عكس لا كونديسيون سويتي. مفهوم لي زوتر دونك اللي ما ينجمش يلقى الكونديسيون سي بون نكتب الكونديسيون وانا نفسركم كيفاش تلقاوها. دونك ان انفيريور 10 ou n supérieur à 15. donc ديما نحط عكس la condition souhaitée. طيب هوني ساي عندي la valeur de n tapée par l'utilisateur باش نعبي التابلو نتاعي. donc شنو تعمل la boucle for هكا ولا مادام عندك الوايل بارونتيز ناقص اثنين هوني الوايل condition entre parenthèses. donc for int i égal قداش في اللونجاج سي قلنا نبداو من الزيرو. فوالا في الالغوريثميك نبداو من 1. donc inférieur strictement à n et plus plus. نرجع نستبدل تكون واضحة. alors printf donner la valeur de la case
d'indice. مدام الإي ما تكونش supérieur égal à n. لا خاطر بدينا من الصفر دونك مازلناش نوصلوا للآن فهمت؟ دونك I plus 1 scan F je نقرا des entiers donc pourcentage D et commercial tab de I. D'accord? هوني عملت سيزي متاع التابلو متاعي. تويكا كنحبو نعملو لافيشاج باش نراو لي فالور باش من بعديك نجمو نشوفو ليوتيليزاسيون متاع لي بوينتور شنو هو لي فالور اللي خارجهم لي. دونك for int I égale à 0 I inférieur à n I plus plus donc باش نعمل لافيشاج تاع التابلو متاعي donc printf on affiche des entiers avec une tabulation بيناتهم tabulation slash t slash n ترجعني للستار و slash t تعمل لي tabulation بعدهم على بعضهم معناها donc باش نافيشي tab de I. D'accord? Voilà, donc on a l'exécution à ce niveau-là. Donner la valeur de n. Donc, je n'ai pas 78. Je vais soi-disant 12. Donc, je vais donner la valeur de la case de l'indice B. On est juste نعمل tabulation باش يبعدوا على بعضهم. donc 12 الثانية باش نحط فيها 10 20 30 5 14 donc هذوكم لي فالور تاع التابلو بتاعي. داكوغ داك باش نحط ان بوينتور. باهي كيفاش نحط ان بوينتور؟ يا جماعة لازم ديكلاري انت اتوال بي من الأول. صحيتك. دونك في الانت متاعنا هوني عندنا اون اوتر فاريابل اتوال بي من بعد ديكا البوينتور هذيك باش نحطو يبوينتي على تاب بي ايكال تاب ديكا مفهوم ولا؟ اي واضح. دونك هوني اوتوماتيكمون بيسك انا حيطو على تاب دونك اوتوماتيكمون باش يبوينتي على لا كاز d'indice 0. باهي دونك باش نافيشيو تويكا l'adresse de la case d'indice 0. donc printf من غير pointeur. donc printf l'adresse de la case d'indice 0. donc pourcentage D. on est juste là star خاطر يكون نخدم بالtabulation. donc slash n pourcentage D. donc je n'affiche l'adresse de table de 0 من غير pointeur. صحيح ولا؟ donc نعمل exécution. هوني باش نقص في النومبر باش منقعدوش نعملو برشا في l'exécution. donc par exemple entre 3 et 6. donc je n'ai 4 12
Donc l'adresse de la case indice 0 هي l'adresse هذه. تويكا باش نافيشي l'adresse de la case d'indice 0 en utilisant les pointeurs. كيفاش نعملها؟ Je veux désigner quelqu'un. Je n'affiche la case de l'indice 0 en utilisant les pointeurs. On y a accès direct à la table de I, table de 0. On est automatiquement chez la table de 0 ou l'adresse de commercial. D'accord? Oui, je n'affiche l'adresse. Là. On a l'étoile, il y a la valeur de la case. Je n'affiche. لا باش نعاود نافيشي l'adresse de la case d'indice 0 mais cette fois-ci avec les points en utilisant les pointeurs مش نعمل accès direct هاي شنو نكتبها تقول لي شنو نكتب donc printf نعمل كوبي كولي هوني اسهل شنو نكتبها Très bien. نكتب P أكهو على خاطر قلنا l'autre fois cette séance هذيا اللي كي نحط un pointeur على التابلو automatiquement باش يبوينتي على الكاز الأولانية معناها البوينتور في l'adresse de la première case. Très bien. ريان كنت تجاوب. باهي. Donc je ناخذ par exemple 4, 10, 20, 30 ما نعرفش أنا 25 soi-disant. Donc هذا التابلو نتاعي وتلاحظوا اللي رجع لي la même valeur. صح ولا؟ دونك هذه عملنا accès direct معناها من غير البوينتور l'adresse de la case la première case la case d'indice 0 وهذه en utilisant les pointeurs d'accord دونك هذه توا كي باش نمشي étoile P par exemple باش نبدل فيها d'accord ونعمل l'affichage de table de 0 باش نلقى la nouvelle valeur اللي حايطه في البي خاطرها يبوينتي عليها كيما عملنا في السيونس اللي فاتت باهي تويكا باش نعمل ان بوينتور Q يبوينتي على la deuxième case du tableau دونك كيفاش باش نعملها P plus 1 باش نديكلاري بوينتور على la deuxième déclaration نتاعو كيفاش الكو هذا tableau indice 2 troisième case réellement B باش نعملوا un pointeur اسمه Q على la case d'indice dans l'ordre donc du tableau نتكلم رايك ولا اي دونك هذه انت حضرتها انت ديجا عطيتنا لا ريبونس وني في l'adresse de la case d'indice 0 تويكا قلنا بعد ما عملنا البوينتور بي باش نعملوا بوينتور واحد اخر اسمه Q يبوينتي على la case d'indice 1 هاي صحيتك égal P plus 1 très bien بالincrémentation elle a P plus plus وإلا نجم نحطو directement نعطيو l'adresse de table de 1 d'accord donc هذوما les deux façons déjà قالهم لكم زميلكم soit نعمل étoile Q reçoit P plus 1 وإلا reçoit P plus plus وإلا directement نحطو على الكاز d'indice 1 donc étoile Q reçoit نقدر نخدمو باللي tableaux donc table 1 voilà très bien Ryan plutôt donc étoile Q j'ai le case d'indice 1 d'accord les autres باهي العادة كي باش نافيشي l'adresse donc شنو باش نعملو oralement باش نافيشي l'adresse de table de 1 شنو نعمل
l'adresse de la case d'indice 1. Donc, soit j'accède directement qui m'a donné étoile table de 1, soit j'affiche la valeur de Q plus 1. La valeur de Q ou la valeur de Q plus 1? Q, très bien. Et dès qu'il y a un passage P, donc on va afficher la valeur de P plus 1. Donc, on va l'adresse de la case d'indice 1 de trois façons. Soit j'accède directement qui m'a étoile table de 1. Soit j'affiche l'adresse de Q. Q est pointé à la table de 1. Soit j'affiche la valeur de P plus 1. هذا est pointé à la case 0. هذا est pointé à la table de 1. Donc, le Q هو autrement كما قال لكم صاحبكم بك شوية. Et le Q هو P plus 1. خاطر يبوانتيو على deux cases contiguës ولا بعضهم. Que se suivent. D'accord? بالتالي نحب نافيشي la valeur de table de 3. Afficher la valeur de table de 3. Accéder avec le tableau qui fait un fichier. Donc, printf. La valeur de table de 3 égale pourcentage D. Donc, on a un retour à la ligne. Je vais afficher تحتها. Donc, qui fait directement les table de 3 le tableau qui fait afficher la troisième case. Donc, simplement, ça, table de 3. Et que يا جماعة طيب كيفاش نعملها بالبوينتور Q. Donc, je n'affiche table de 3 en passant par le pointeur هذه Q. Le Q نحن حاطينه pointé à table de 1 هكا ولا لا. Donc, يبقى أنا بحاجتي بالتاب de 3 لازم الكيو نزيدو نقدمو مرتين. معناها كيو نزيدو 2. اش قلت لي؟ ما دامش يقدم مرتين. قدم مرتين صحيتك. دونك سوا نانكريمونتي بال P plus 2 وإلا إيجال plus 2. هذا الكيوب دائما 1. دونك أنا باش ناخذ تاب دو 3 لازم نقدمو مرتين كما قالت لكم صاحبتكم. دونك لا فالور دو تاب دو 3 شنو باش نافيشي هوني؟ تقول لي شنو نكتب؟ دونك قالت لنا زميلتكم نقدم مرتين. دونك باش ناخذ Q plus 2 وأنا باش ناخذ لا فالور. دونك على Q plus 2 هذايا لازمني نزيد لوبيراتور. شنو يعطيني لا فالور؟ شكون l'opérateur اللي يعطيني la valeur le contenu de la variable هذيك؟ donc l'opérateur étoile. مفهوم ولا؟ Oui, madame مفهوم. donc هوني حاسب هو يبوانتي على الكاز الأولانية. أنا نحب لا troisième كاز. donc لازم نقدمو مرتين. خاطر ديجا أنا في الأن باش نوصل للتغوا لازم نقدم مرتين. إيه باش ناخذ لا فالور دونك لازم نحطهم entre parenthèses pour forcer أنه هو يقدم قبل. بعديك ناخذ لو كونتوني لا فالور بالإيتوال. كلير؟ دونك باش نعطيه par exemple 5 كاز. دونك 10 20 30 40 50. وين التابلو نتاعي؟ هذا التابلو. هذه l'adresse de la case initiale الكاز الأولانية بالكل. هوني هاي ما عملتش خاطر ان روتور على لين. دونك باش نعمل ان روتور باش يظهر لكم الافيشاج بالواضح تحت بعضها /n/f1. Donc je refais 5 cases 10 20 30
Bon, la valeur table 3 هي 40. هذه استعملنا l'accès direct معناها l'instruction هذه table 3 direct وهوني à travers le pointeur Q. Donc قدمناها مرتين وخلينا la valeur. D'accord? Oui, madame. شكون عنده question? Donc le cours en principe حطوا لكم على Teams لقيتوها؟ ليه مدام؟ Voilà, donc ادخل ماش عندكم نفس الفيشاج نتاعي ولا في لي فيشي بارطاجي بيناتنا تلقاو لي بوينتور سي ولي تابلات. من واحد من صحابكم اللي اي واحد يوصل له يعدي داغ باهي. فوالا دونك عامله لها عديلهم صحابك. نقول يا ربي دونك قاعد لا بارتي نتاع لابلاسيون ديناميك هذيك امالوك وكل شيء نورمالمون تفو في تي بي. قاعدين تعملوا تي بي اون ليني ولا لا؟ ليه مدام؟ مش تخدموا في تي بي؟ باهي دونك اللي عنده بي سي هاكا سونترين على سونترين بلوتو على البارتي هذه نتاع لي تابلو كيفاش يعمل مانيبيولاسيون نتاع لي بوينتور و ainsi de suite. واللي سينو مش واللي دونك شو نقول يا ربي نورمالمون تشوفوا معناها هذه كل تعملوا في التي بي لي مانيبيولاسيون. اذا كان زدنا طولنا في القاعده ولا ماش معناها في الكونفينمون ainsi de suite peut-être نعمل لكم اون اوتر سيونس تشوفوا كيفاش نمانيبيوليوهم معناها باش كي تعملوا تي بي هاكا تديو ديجا على باش. داكور؟ اوكي مدام ان شاء الله. دونك سينو قلت لكم هذه البارتي اللي عندي كونترول كونتوني معناها ما فيهاش اكزامان مي جو دوا روندر اون نوت اللي دار لازم معناها نعمل لكم ايفالواسيون ولا اكزامان ولا دي اس ولا اللي هو اون سول نوت نعطيها اللي دار خاطر باش تحسب مع تي بي. دونك انا ما في باليش اللي فما كونفينمون حضرت قلتوا لي قيتوا على تابلو دونك حضرت دو زيكزيرسيس اللي كنا باش نعملوهم في السيونس ماش حاب نبقى لكم ولا اللي بعد اللي تفهمنا عليها لساسخا هذيك هي النوت. تويك الشيء يتبدل دونك نورمالمون اول ما نرجعوا قدرة ربي اذا كان عطاونا اون سول سومين دونك سومين هذيك نرجعوا فيها بريباريفو اللي باش نعديو ماشي ايفالواسيون صغيره معناها دو زيكزيرسيس ميم با على البارتي هذه بوينتور اي تابلو. اذا كان عطاونا دو سومين دونك نوليو هي ديجا بار كانزين لا سيونس. إذا كان عطانا دو سومين دونك السومين الثانية هي اللي نعديو فيها. مفهومة؟ اوكي مدام. معناها كان عطاونا جمعة بركة قراية بعد ما نرجعو الجمعة هذيك رانا باش نعديو فيها على البارتي تابلو اي بوينتور. إذا كان عطاونا دو سومين دونك نعطيكم أكثر وقت باش تريوزو نوليو نعديو لا سومين الثانية. داكوغ؟ Voilà, donc khalikum tawika. Voilà. Merci à vous. Alors, bonne journée et je vous laisse. Shia Taïba. Merci madame. Aïcha, كنتي زيادة عايشك. باي باي. سلامة. Bye.